خطا جي ڦند ۾ ڦاسي اوهان ڏي يار الفت جا خيالي خط نه لکجن ها ته بهتر هو. خطا جي ڦند ۾ ڦاسي اوهان ڏي يار الفت جا خيالي خط نه لکجن ها ته بهتر هو. محبت لفظ لکجي ها ته بي خالي رکجي ها، رکي نقطو مٿان هيٺيان اوهان جي دل تي ڇڏجي ها. اوهان جو لار ۽ لاڙو، اوهان جي موهه جي مرضي. اوهان جي آرزو ڇاهي، اهي ڳالهيون به ڳڻجن ها، خيالي خط نه لکجن ها ته بهتر هو. پني جي پاند ۾ ليڪي اوهان جو گهر نه ٺاهيان ها. پني جي پاند ۾ ليڪي اوهان جو گهر نه ٺاهيان ها، گهٽي ۽ چوڪ چٽيان ها، وڪڙ يا ور نه ٺاهيان ها. اڱڻ کي اولڙا ارپي. اوهان جا عڪس اوتيان ها. گگن تان چنڊ سان گڏجي پري جا عڪس پسجن ها، خيالي خط نه لکجن ها ته بهتر هو. اوهان ڏي هو اچڻ لازم، خيالي طور اچڻو هو. اوهان ڏي هو اچڻ لازم، خيالي طور اچڻو هو، محبت جو ڀرم رکندي پٺيري ٽور اچڻو هو. نه ڪنهن کي شڪ شڪايت جو، نه ڪنهن کي مير جو موقعو. نه ڪنهن کي شڪ شڪايت جو، نه ڪنهن کي مير جو موقعو، اوهان جي گهر جي ڀاتين ۾ وٿيون ويريون نه وجهجن ها، خيالي خط نه لکجن ها ته بهتر هو، خطا جي ڦند ۾ ڦاسي اوهان ڏي يار الفت جا، خيالي خط نه لکجن ها ته بهتر هو.